صاحب کوں چھٹی گھناں، فیس بک آلی معشوق کوں ملاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، ویا سئیں، کیا حال ہے تیݙا؟ ٹھیک، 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 تساں سݨاؤ، ٹھیک ہو؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ سݨا، وار شار چنڳے تھئے پئے نی دفعہ؟ یار، ݙاڈھے تھئے نی۔ پاݨی تے ٹائم تے ݙیندے کھڑو۔ پاݨی ݙتے، سویرے سپرے کیتی ہے۔ اچھا، اچھا۔ اے خیر ہے، اڄ کل شہری بݨدا ویندی، پینٹاں مونٹاں تے۔ اڄ طبیعت صحیح کائنی، شہر میں نا دوا گھن۔ کی تیری طبیعت؟ چھٹی ݙیو میکوں گھنٹے کھن دی۔ کی تیری طبیعت ٹھیک ہے نہیں؟ ہݨ تاں توں ٹھیک ودا ویں۔ مہربانی کرو۔ کیا ہے تیکوں؟ طبیعت خراب ہے۔ کوئی تیری طبیعت ٹھیک تاں نظر دی پئی، تاں صحیح کرنے، توں بت بہانے تیرے۔ کہنا حقیقت، مذاق نہیں۔ ہاں۔ مہربانی کرو۔ کیݙے ویندی؟ دوا گھن تے شہروں ولا ول امنا۔ سچ، سچ۔ معشوق کوں ملݨ ویسے۔ کہنا سی کہنا۔ معشوق ہے؟ جی ہاں۔ کتھوں دی؟ فیس بک تے کئی ݙٹھے تے گھوں کوں۔ سچ وینا مراد، فیس بک تے یار، تیکوں پتہ ہے اڄ کل اے جوان ہوندن سارے اڳوں۔ توں کہنا سی، کہنا کوڑ مریندا پئے، او ݙیو کہ خرچہ پاݨی ݙیو تے میں ونڄاں دوا شوا گھناں۔ فراڈ کرنا پئے۔ اچھا ولا ݙیہداں جو اے توں اگر نکتا تیرا کوڑ، تیکوں میں ولیساں اتھیں کر ولا۔ کہنا سی، کہنا مراد، اے دوائی دے پیسے کیتی ویندی، دوائی گھنی۔ بس، دوا گھن تے دوا گھن تے آویں، نہ تاں میں تیکوں اتھیں مریساں چوک تے۔ بس ٹھیک۔ ہاں، ونڄ۔ ٹھیک ہے سی ملا سردار صاحب، ہاں، ٹھیک ہے، جلدی آ، 1 گھنٹے دے اندر اندر۔ نہ وے، کیندے نال یاری رکھی کھڑے؟ اے نہیں سردار صاحب، فیس بک تے یاری بݨی کھڑے، اوں کوں ملݨ ویندا پیا، ٹائم ݙتے کھڑے۔ اچھا۔ رات دا 3، 3 وڄے تائیں ڳالھیں کرݨے ہوندے نال۔ اچھا، سݨدے ٻیٹھو سئیں؟ بھلا اڄ پتہ کروں چھوکرے دا، جلوں ہی دے پچھوں نامراد کوں۔ جی ہاں، ݙیکھ، جلوں سی ہک دفعہ پتہ کروں، پکڑوں سی پرلی کوں وی، ہی کوں وی پکڑوں نامراد دا چکر۔ جلو اڄ میں تاں جلوں ݙے کر، اٹھو۔ نہ، نہ، میں تی ہم۔ نہ، نہ، اڄ میں کٹھے جلوں دا، اٹھو تساں، آؤ، آؤ، اٹھو، اٹھو، جلو، آؤ۔ آؤ میرے پچھوں۔ اے نامراد کوں جلوں سی پتہ کروں کیاں ہی ہوئے۔ جلوں نامراد دا پتہ کروں، اے ہے نامراد چنتا بندہ کݙی ڳیا ہوسے ملݨ۔ جلدے پئے سے ہوندے۔ تیکوں پورا پک کے نا۔ جی ہاں سردار۔ یار، کوڑ ہویا، تیکوں کٹیساں ہوں، منشی کٹیساں، نامراد۔ لکیر ہے میری زبان۔ بس ٹھیک ہے، او والا۔ نامراد ݙیکھ تے تاں ٹریا کرو چندرے بندے۔ اللہ آ گو۔ ٹرݨ دا نہیں ہم دے نامراد ہو۔ نامراد پتہ نہیں کتھاں مر ڳئے۔ جی ہاں۔ سردار صاحب، سردار صاحب، ہاں، ہاں۔ او ٻیٹھے ہوئے۔ اوئے، ٹھیک ہے۔ شاہ زیب خان، ہاں۔ جی۔ توں ہی کر، رولا وݙا نظر دا پیا۔ نامراد چھوکری چاہے اسے کوئی پھس نہ ونڄوں۔ توں ہی کر، ایس ایچ او نال تیری یاری ہے، توں ایس ایچ او کوں کار تے گھدی آئی ٹھیک ہے۔ ٹھیک۔ ونڄ پیا۔ ٹھیک۔ اساں ڄلدے پیوں میں تے منشی۔ جی، جی۔ ہاں، ٹھیک۔ توں ڄل پیا ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ رکو، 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 رکو۔ ٹپا میکوں واٹر ٹپا۔ آ، آ، پھجا، پھجا، پھجا۔ سیٹھ کنوں چھٹی منگ آیا، میں کہا دوا گھنݨ ویندا پیا۔ بس آکھ دوا گھن آ۔ ہوں کیا کرے؟ بس ٹھیک ہے۔ او نامرادا، اے کیا کرنا ٻیٹھی؟ چندرا بندہ، اے کیہاں رناں چا تے اساں کیا ݙکھیندا ٻیٹھی، ہاں؟ نامرادا، تیکوں جو آکھیا میں کہ نہ کریں ایہو جیہا کم۔ ہاں؟ تیکوں جو آکھیا، تیکوں جو آکھیا۔ توں کون ہی چھوکری؟ کون ہی توں؟ کون ہی توں؟ میں شادی کرݨا۔ اے تیری شادی؟ ہاں؟ ہاں؟ ارے، تیری پرتے تھی 1 منٹ۔ پرتے تھی۔ میں نہیں تیکوں، پرتے تھی کر۔ سیٹھ صاحب، میری بےعزتی نہ کرو۔ پرتے تھی کر۔ نامرادا چاٹ مار۔ او بھونڈݨ۔ کون اڑی توں؟ توں ہیں کون، کتھوں آئی ہیں؟ کیویں تیری یاری لڳی اندر رات؟ اچھا، فیس بک تے یاری لڳی، اے تک آ ڳئی۔ پیو تیرا قد ݙٹھی آپ دا، اے ہی دے نال، اے ہی بھونڈے نال، ہی اوترے نال، اے جی نال چا آ ڳئی توں۔ ایندے نال محبت ہے تیکوں۔ ایندا قد ݙٹھی۔ نہ کرو۔ پرتے تھی، نامراد، منشی کوں مار وچ چاٹا کوں پرتے کھڑ۔ پرتے کھڑ، پرتے تھی۔ پیو تیرا پھٹی والی لنگی پیندے، توں اتھاں چھوہر ملݨ نہیں ودی۔ تے توں آپ سوہݨی شہزادی، ایݙے ݙیکھو۔ ہتھ نہ لا، ہتھ نہ لا۔ نامراد سردار کوں کہیں۔ پرتے تھی، پرتے تھی۔ مطلب ہے، کم جو کروں میں، ساݙی معشوق کوں ہتھ لے۔ نامراد، پرتے تھی۔ بھونڈݨ گندی۔ اچھا۔ پرتے تھی ہک منٹ۔ پرتے تھی وے۔ پرتے تھی ہک منٹ۔ پرتے تھی۔ نہ، اے جانم، جانم، پیار، پیار کریسوں، جانم۔ آ تاں سہی۔ کونے ڄل۔ آ تاں سہی۔ آ تاں سہی۔ تو رکو ذرا، صبر کرو، بولا دھکا مکی نہیں کرنے کا۔ جانم۔ اے کیا ہے، ہرݨ ہے؟ اے کیا؟ تیرا سینہ مینہ کجھ ہے کائنی؟ نہ، توں چھوہر کیہو جئی؟ لہہ ہک منٹ۔ ماریا کیویں؟ میں ماری میرے چھوکرے کوں، ہاں؟ اے لہہ۔ اوئے تیکوں قرآن چاوے، واللہ پاک، پتے دا چھوکرا ہے۔ کیسا لگا میرا مذاق؟